جی احمد نواز چھینہ سئیں، کیویں اڄ میکوں یاد کیتی تے کیا آہدیں میکوں؟ توں آپ مرسیں ڈھولا۔ میں آپ کیویں مرساں احمد نواز چھینہ سئیں، میکوں تیݙی ڳالھ سمجھ نی آندی پئی، میکوں کھل کے سمجھا۔ سانوں وی مرویسیں ڈھولا۔ اچھا، میں کیڑھا ایجھا کم نہ کیتا کراں جیندے وچ تیکوں نقصان نہ تھیوے تے میکوں نقصان نہ تھیوے، میکوں کھل کے ݙس چا۔ نہ ہر دے سامݨے کھلیا کر۔ اچھا، میݙے ہر دے سامݨے کھلݨ نال احمد نواز چھینہ سئیں کیکوں تکلیف تھیندی ہے؟ اپݨے بیگانے سارے ݙیکھ مردن۔ اچھا، اپݨے بیگانے جو سارے ݙیکھ کے ساکوں مردن، ولا اساں ݙوہیں یاری کیویں رکھیسوں؟ یاری خفیہ رکھیسوں۔ یاری خفیہ رکھیسوں؟ احمد نواز چھینہ سئیں، کیویں یاری خفیہ رکھیسوں، میکوں ذرا سمجھا۔ لڳے بالکل نہ کہیں کوں پتہ۔ اچھا، اگر تیݙی تے میݙی یاری دا کہیں کوں پتہ لڳ ونڄے تاں ول دنیا ساݙا کیا کر گھنسی؟ نہیں تاں کر ݙیسی دنیا جدا۔ احمد نواز چھینہ سئیں، کیویں اساں ملسوں تے کیویں یاری نبھیسوں، ایندے بارے کجھ سوچوں ہا۔ اس دے بارے اساں ݙوہیں ول کوئی چنڳی سوچاں۔ ایندا مطلب ہے احمد نواز چھینہ سئیں، ہݨ دنیا دے ݙر توں توں میکوں ملسیں وی کائنا۔ زندگی رہی تاں ہک ݙوجھے نوں ملدے رہساں۔ جݙاں تیݙی تے میݙی نویں نویں دعا سلام بݨی ہئی، اوں ویلے توں میکوں کیویں آہدا ہاویں، کیویں مل؟ نعرے مار کے مل ماہیا۔ اچھا، روز روز ملݨ نال کیڑھا نقصان تھیندے بندے کوں احمد نواز چھینہ سئیں؟ ملیا نت نت قدراں گھٹدیاں پیار دیاں۔ شوق توں اکھیاں لاوݨ دا وی احمد نواز چھینہ سئیں کوئی بندے کوں فائدہ ہوندے یا کوئی نہیں ہوندا؟ فائدہ کوئی نہیں شوق توں اکھیاں لائیاں دا۔ احمد نواز چھینہ سئیں، تیکوں مثال آندی ہے او 100 ݙینہہ چور آلی؟ اوہا تاں میکوں سݨا چا۔ 100 ݙینہہ چور دا، ہک ݙینہہ ہوندئی سائیاں دا۔ پراݨے زمانے دے احمد نواز چھینہ سئیں، سیاݨے لوک کیڑھا چنڳا کم کر ڳئن۔ بھلیاں نوں رستے لا ڳئے۔ احمد نواز چھینہ سئیں، میݙے اکھیں سوہݨیاں ہن نا، میݙے اکھیں دے بارے توں کیا آکھݨا چاہندیں؟ تیݙی سوہݨی اکھیاں تے وار چھوڑاں دل وے۔ میݙی تصویر ݙٹھی وی احمد نواز چھینہ سئیں، میݙی تصویر کیویں ہے ݙساں؟ رب نے بݨائی تیݙی سوہݨی تصویر اے۔ اڄ کل احمد نواز چھینہ سئیں، لوک میکوں کیا آہدن تے کیا سݙیندن، تیکوں پتہ ہے؟ لوک تینوں آکھدے نے سوہݨی سسی ہیر اے۔ اچھا احمد نواز چھینہ سئیں، میکوں آخری ڳالھ ݙسا، او ڳالھ اے ہے کہ اڄ کل دی یاری کیویں رہ ڳئی ہے ایں جڳ تے؟ یاری مطلب دی وو۔